وحق خبركم حق بان ما بتوا وباطل بان حق خبر ما بتوا وتكتم الحق وانتم تعلمون وحق ما بتوا چه خبریا پرزای پتوی یو خوی نا خبر بھئی چه خبریا بے پتوی قرآن کریم شاد فرمی داس مطا وہ کدا سکوے اتا امرون الناس بالبر وطن سونا انفسکم وانتم تطلون کتابا فلا تاقلون وہ خلقو تا دے شیگڑے والا وائد شیگڑا کوا خلقو تا شیئ چار ور شیئ المونج کوا دس کوا رشتہ آبائے دروا مکوا حلال کوا حرام مکوا غلط مکوا شیگڑا کوا اتا امرون الناس بالبر وہ خلقو تا شیگڑے والا وائد شیگڑا کوا وطن سونا انفسکم اپل جان دیوے کرائے دا خلقو تا قرآن ہے تُنہ کہے تلاوہ تُنہ کہے حدیثان مرتا وائے خلقو تا شیگڑے والا وائے اخفلا شیگڑے باندھے مجھے وانتم تطلون الکتاب افلا تاقلون وہ دماغ بیکار نے کہی اکل نے کار پریشائے نے جتا داسی کرے خلقو تا شیگڑے والا شیئے اخفلا پر شیگڑے باندھے مجھے ننچی را کم مبارک میں فکر آگلی ہو دے مقصد دات یا حق پر پیغام واقلو اسینے سر ورگو وائسو ادانی چی حق خبر بے صرف بل پر رہی چی ایک آنے آتا خدا کا نتا کھڑے دا اجان تا دی ازادی جو لکی کوچ جی کوئی کا حرام کوئی کا حلال کوئی نا چاہا حق خبر دل تز دکے ان پلو پر وڈرے گورت لا سے اول پر حق بنی عمل ہو کی بے بلتا ہو چھے ہوئی اللہ حب رزت نے دعا دا چونوش تری دعا سے مبارک و محفظ شرکت کولو دعا سے مبارک و جیو آبادو تفق نصب کی واقع دعا الحمدلہ